کنی یک زمانے کہ ما شتن کوٹہ، کوٹہ شتن ہمودا من و سردار ماہی دین خان ات و عاطف ات و ذوالفقار ات و ما شتن ہمودا۔ من گومی وتی خلقند و کوٹہ نمیرن گون ات۔ شتن میرا گوشتی، برو ونجے دعوت تے آتن یک جے شام نماز مسجد نماز کو شتن۔ خیر، اودا ما گاٹ والا مس میرا مام بوتن، ہم چی سردار ات کرا گاڑی ارز دات۔ یہ واجہ کسے کارت تے منی جیبا وت۔ یہ کارت منی جیبا، بس مردکا شمودا حرکت کو، ایشی میرنگے ٹلولو ٹلولو یہ زرت، آخرا من دیم نہ پٹی دا تلاشی و چے دارے، من گو ہچی۔ آخرا من سر کڑی می جیبا نہ پٹی تو جار برزانے دا من زان کہ نوں کولی میں کارچا بجی کو۔ من کارچا را کشت دا بس ایر دا دوارگ انگت سید کت دیگہ چیز دوارگ شما ترات کہ ناب جت۔ چے دارے کیسے پیسے؟ من گو من کیسے پیسے اردو یہ نزانی۔ آخرا گوشت چے دارے؟ من گوشت کہ آخرا رئیسی نے وت میشرا من کشتو۔ دا من گو ایر دا برا کہ آ چے وشتات۔ خیرا سردار اختا برگے شوق من گو بیا کہ لگے۔ بس شتن اودا بائی مزن سنجرانی سردار آتی چی، آروس ات، برکت علی زاگ کئے بو؟ افتاب۔ افتاب می آخری آروس ات۔ بائی مخلوق فلم برداری بو، آہا بو۔ دوارگ یہ ہوٹل ءِ مردمان کہ منا دی من سر کو بچے سرینہ ہوٹل انچے قدرتی سربرا لے پڑے تو کونگین کوٹی ات۔ سہج بروت یا رب العالمین جنت فردوس۔ آوان کہ منا دی پمنی سیلا استاد کہ ارے بیرنگی جلبنڈے مردم ہچ میں چویتانے۔ ہوٹل یا پمنی سیلا درات دو جا لیٹانش کش منگو تبرو سردار کو پدا من کائی۔ خیر قصہ کوتا ما شتن اودا فلم برداری بود، مخلوق شوا موت ما نشتا۔ دیرا دو یک رنگے، یک دریسہ، یک چیرگے مردم اتن، میرنگے آزماری ات، مزن مزن رنگے ٹائر شداشت۔ بس ما وان آورت، شما بلندگو ات، یرار بائی خوراک تیاری۔ بس یختا کہ آو دیگ شروع بو، منگو میرے چمیت گو ہوٹل ایرا کارن تو مارا دیر داخلہ مسیر کو تنا بابا ہر کپوتوئی۔ ہمیں یک ٹھیکیداری است نامی میرزا خان بابو پیسہ بکے بوتگا۔ ہمے سب من درستی بو، من گو ناکو نوں بغیر یہ سرینہ ہوٹل بیا کہ من ہمے جوان دب بینی، ہفت ہم نیے گیٹ میٹ ہم جوان اتن تو میدا۔ خیر بائی من دب بیت، وار سا روسٹ آپ گرے، سا گوشت آپ گرے، سا کباب آپ گرے، گوشے دنیا ءِ تا کہ خوراک ءِ تا ترکی من وا۔ آخرا من سید کتے وڑے چو تنک ٹائپ ات۔ تماش کا کل من پوش انت و ایر انت، وڑے ادا شتن تا گلاس ایر انت، ما خیر ایرم بٹنار من جت۔ من یک گلو میوہ تماشے مرد کہ سر شربت جوڑ کرو کہ میں لوارا جوڑ کناں، وڑے یہ پدی من دبے۔ آپ کے مراد ان کسے یخے بتا رو۔ ہمیں یخ بتا شتا خیر من ما دبان کو یہ پدی چی بلوچی گلو متا۔ من دی یک چیزے پسے تے بلے کو من چوک تنا بے مراد آش بو۔ خیر کمی منی دلا وہم کا کہ بے وجار جلگٹے و شد و شاش کا چوک دی۔ قصہ کوتا آتری دا یختا من دو کیلہ و دو دانہ گامر گو میرنگے سردین سردین بے واجو من نزان کہ یہ یخے۔ کترے اے جگہ من دی منی بدنی را شول مار شول مال منا یخ کا آب امراض جالا لانے نیلا۔ آ سر برا نی دل سرا چاپیان۔ کئے ملی من دگش من چو جان شاد تا نہ بابا بنا لرزگا۔ من شتو سردار وڑے بیا کہ منا یخے من وا چی بلے منا یخا کت۔ خیر من وا مان چری تن مدا جج بٹنا را ما گرمین آپا من چنکوا کترے دگرا ارخے بالا وشا۔ خیر جوان بوت من گو بیا منا آپے پیشا پی گپت گوشت برو لیٹرینا۔ ابھی ہمرا منا نہ گوشی کہ رنگے لیٹرینا۔ خیر ما یک جے من دی کہ چو بٹنے را یہ گپت کہ چیز ویرو چو ورک ورک کا پاس بو میں دروازہ۔ من بیتے مان بوتن تے میرا پنکھا چارہ کن تو قبر جالگا کلکے نہ داری۔ یہ رنگیں پلش یک نیمگا یہ رنگیں چار کنڈو یہ جوڑ برادار او تئیش صافے ناپا پر۔ گوشت وہ رب نو جالگا چرو کنی لکھ کلکے نے۔ و یا پالچا چرو کنی منا ہمیدا گرا چو کنی اوش کو حیران بوتن ٹوکی انتن کوکاروں کتے۔ خدا دے گوشت سردار اب نا پسے۔ خیر آئی دیر کرت شاش کات نا پیشا بتن کرت بس مان جگارا پاس کو من گو بڑوا ڈن نہ من چرو کنی۔ سیدھا خاخرا بلند خے سرینہ ہوٹل انت برا پدا کہ سا کنے۔ من گو بے واجہ ای تارنگی یک کرنگی پلش سمے سوا یار مسک کی در کئے تو پدی یارو۔ آپ من گندو کیرا نہیں دیا کدی۔ ہم نظر پدر شی نہ ترا نندگی نہ آخرا من نشت۔ بھائی این کہ خدا قسم نی پاک میں حبران تا بڈتن چٹی نیرنگے پشمتن تو گیا۔ خیر ما پلش کہ در از من چوکا میں سٹتن تنا وڑے جوان آخر ہم نہ تبدا۔ پچی انچیں طریقے کرتا ہے کہ یہ شیش کا چوش و شیش کا چوت را و صفا کن۔ یہ رنگ نہیں کہ دوار دستا بیا۔ خالی بکت آب دست کرو بس بست برا۔ خیر ڈن لا درات، من گو ترا اللہ نہ، من گو دروازگا بند مکنے کہ من ساہ و نبی۔ بس خیر مودا اوشتات، گزار بس تندتی، خیر من نش جوان آ دست کت شد۔ دوارہ دو جا لیٹانش کش۔ کہ ہمے مردک بوشتی کہ یہ دریابی مردمے، سمندرے، چہ بڑے آرنگینے، پچی منی وڑے ہچ ودا مردم نہ آدت۔ بس خیر، ما وترا گنوک کت، چو، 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 دری پوترا دور۔ دور اندا ما خیر مخلوقات می سیلا آئی گو بیا کمے دماغ خراب است، مثلاً من آورتے کہ سرینہ ہوٹل سیل ببات پس پانے گندی گڑا کمے جوان بی۔ دوارگ لیٹ۔ گڑا قصہ کوتا وہ، جب میں محفل لا دو من جو سیل کرتا آرنگی، خدا قسم من بسر دنیا زاہدان شتگوں، سرپوش بازار کوٹا شتگوں، من آرنگین حسن و جمال بیازدگ مردین زاگتا نہیں۔ یعنی من گو یہ حورن، بجا متنے مردم من انکرین کرین چم۔ ایشان جوجو کیران قسم خدا یرم بہ پلاسٹکان تا بند، مثلاً من گو سردار بنچو نا پچی آورتا ایدا۔ من ارگیں کوہ یک وشی و تو نیت قیامت تا شمی چمان رو۔ واقعی۔ گڑا آخر 1 بجا نکیاریں بس، شمو دو دو بہ مکان سلیم شمو آتا۔ قصہ ختم بوتا؟ قصہ منی واجہ ختم پورا۔ ترا صاحب دا۔ یہ بوتی قصہ۔